جیں تے ہزاراں ماݨ ہن، چھوڑی میݙا شہر ڳئے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ جیں تے ہزاراں ماݨ ہن، چھوڑی میݙا شہر ڳئے۔ او تاں بھلا تے ڳئے پیا، میں تے وسائی قہر ڳئے۔ او چلو نبھائی نسی تاں، ایہو احسان لیندا۔ کہیں کولوں چا پچھے ہا، راشد ہے جیندا مر ڳئے۔ مسدس سݨاؤ۔ وداں شاعری دے عشق اچ میں گم جو تھیا۔ وداں شاعری دے عشق اچ میں گم جو تھیا، لوک آہدن ݙسا شاعری کیا ݙیندی ہے۔ وداں شاعری دے عشق اچ میں گم جو تھیا، لوک آہدن ݙسا شاعری کیا ݙیندی ہے۔ اوئے گھروں خرچے کریندا ہے پاڳل تاں نئیں، اے تاں الٹا ہتھوں گھر مکا ݙیندی ہے۔ تے میں تاں آہداں، میں تاں آہداں، اے شاعری وی ہک علم ہے، جیڑھی رستہ ادب دا ݙکھا ݙیندی ہے۔ درس ݙیندی ہے الفت محبت دا اے، نال سوچاں کوں اللہ ملا ݙیندی ہے۔ تے شعر کیویں لکھاں ہا جے پاڳل ہوندا، حمد باری لکھیوم، خود خدا خوش تھئے۔ جݙاں راشد میں اللہ دے محبوب دی نعت پیاری لکھیوم، مصطفیٰ خوش تھئے۔ لوک آہدن ݙسا شاعری کیا ݙیندی ہے۔ اور آخری شعر کہ میݙا حق ہئی پہلے سوچاں ہا جو پیار دا اوکھا سانگا ہے۔ میݙا حق ہئی، پیور سرائیکی دے پیور لفظ ہن، تہاکوں سمجھ آ ویسن کہ میݙا حق ہئی پہلے سوچاں ہا جو پیار دا اوکھا سانگا ہے۔ ہݨ علم آ تھئے جو پیت دا پندھ مشکل تے ڈھیر اڑانگا ہے۔ اور نہ ملݨا مل تے رس ٻہݨا، چا یار ڈھنگیا اے ڈھانگا ہے۔ دل آہدے راشد مر پوواں، مجبور آں کفن مہانگا ہے۔ دل آہدے راشد مر پوواں، مجبور آں کفن مہانگا ہے۔ مہربانی۔ سویر پکڑین، میں ہنجوں اکھیں توں کیر پکڑین، میں شام پکڑین، سویر پکڑین، میں ہنجوں اکھیں توں کیر پکڑین، تاں ہک راشد ملݨ دی خاطر میں بندے بندے دے پیر پکڑین۔ چلو میں تے ترس نہ کہیں وے تے، اوندی ذات کوں آئے۔ چلو آ تاں ڳئے، جیکوں ملݨ سپیشل سک رکھ تے شب رات کوں آئے۔ چلو آ تاں ڳئے، تے بھاویں راشد لاوݨ آہ دل دی کائنات کوں آئے۔ چلو آ تاں ڳئے، اوئے ہا شہر تاں میݙا کہیں دے گھر سنڄے رات کوں آئے۔ چلو آ تاں ڳئے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ ہر ڳالھ تیݙی۔ ہر ڳالھ تیݙی برداشت ہے، پر تیݙا چھوڑ ونڄݨ میݙے وارے نہیں۔ ہر ڳالھ تیݙی برداشت ہے، پر تیݙا چھوڑ ونڄݨ میݙے وارے نہیں۔ دل گھن ونڄ راشد، کوئی ݙر نہیں، دل تروڑ ونڄݨ میݙے وارے نہیں۔ تے تیݙی جھنک قبول ہے، پر ٻئی جا سنگ جوڑ ونڄݨ او میݙے وارے نہیں۔ ونڄ کھلدا ونڄ، تیݙا رنج تھی کے منہ موڑ ونڄݨ میݙے وارے نہیں۔ مہربانی۔